أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الحوض والشفاعة. بۇ ھەۋز كەۋسەرنىڭكى ۋە شاپائەت توغرىسىدىكى مانا بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابتا بابۇل ھېساب ۋەل قىساس ۋەل مىزان دېگەن مۇشۇ بابتا، يەنى ھېساب ئېلىش ئىنسانلاردىن ۋە قىساس ئېلىش، شۇنىڭدەك ھەر بىر ئادەمنىڭكى ئەمىلىنى مانا جىڭلاش دېگەن مۇشۇ مەزمۇندىكى ھەدىسلەرنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى ھازىر شۇ مەھشەرگاھنىڭكى ئۆزىدە، يەنى مەۋقىپ دەيدۇ ئەنە، شۇ مەيداننىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەرگەن بىر كۆل بار. يەنى ھەۋز دەيدۇ. بۇ ھەۋز دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ھەۋز كەۋسەر. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى «إنا أعطيناك الكوثر» دىكى ھەۋز شۇ. ئەمدى ھەۋز دېگەن نېمە بولسا، ھەۋز دېگەن ھەۋزۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ كۆل دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭكى جەمئىيسى ھىيالت، ھىيالت بولغان بولىدۇ، يەنى كۆللەر دېگەن گەپ. ئەمدى بۇ ھازا يەھۇزۇ ھەۋز دەيدۇ، يەنى توپلاندى دېگەن مەنىدە. ئەمدى ھازا يەھىزۇ ھەيز دەپ كەلسە، ئۇ چاغدا ئاقتى دېگەن مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەۋز دېگەن بىر سۇ بىر يەرگە مۇنداق توپلىنىپ، مەسىلەن، كۆلدەك، ئۇنداق بىر چوڭ، مەسىلەن، ھېلىقى چوڭ، چوڭقۇر يەرگە توپلىنىپ ئاشتاققان بولسا، بۇنى ئەرەبچە تىلدا ھەۋز دەيدۇ. بۇنىڭكى لۇغەت مەنىسى ئەنە شۇ. ئەمدى بىزنىڭكى شەرئىي مەنىدە، مانا ئايەتتە دېگەندەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەرگەن ئاللا تائالانىڭكى بىر كۆل بار. ئەمدى بۇ كۆل، يەنى ھەۋز كەۋسەر دەيمىز. بۇ ھەۋز كەۋسەر دېگەن ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، بۇ ئىككى دەيدۇ. بىرسى مەۋقىپ، يەنى ئىنسانلارنى ئاشۇ سوراق سورايدىغان جاينىڭكى ئۆزىدە، ئەمدى ئۇ ئىنسانلار يەردىن قوپقاندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزىدە ھېساب ناھايىتى ئېلىش ئۇزۇن مۇددەت سۈرگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇساش ئەھۋالى بولىدۇ. ئۇساش ئەھۋالى بولغان ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر كۆل بەرگەن. ئۇ كۆل، ئۇ بىر خىل كۆل. يەنە بىر ھەۋز كەۋسەر بار، يەنە بىر كۆل. ئۇ جەننەتتە. مانا جەننەتتە، مانا بۇ ئېرىق ئۆستەڭلار بار. مانا بۇ ھېلىقى سۈت، ھەسەل، مۇشۇنداق ئېقىپ تۇرىدىغان ئىككى چوڭ دەريا، يەنى ئېرىق بار. ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا بەرگەن بىر كۆل بار. مانا بۇ كۆلدە بىر ئادەم، مانا ئا كۆلدە، مۇشۇ جەننەت كۆلدە بىر ئادەم بىر نەرسە، بىر يۇتۇم شۇ كۆلنىڭ سۈيىنى ئىچكەن بولسا، مانا مەڭگۈ ئۇ ئادەم ئۇسىمايدىغان گەپ. ئەمدى يەنە ئىچىمەن دېسە، ئۇ كۆلنىڭكى سۈيى بەك تاتلىق، بەك شېرىن بولغاندىكىن، ئۇنىڭكى تاتلىقىدىن لەززەت ئالىمەن دەپ، ئاشۇ سەۋەبتىن ئىچىدىغان گەپ. ئەمدى مۇشۇ بەزى ھەدىسكە ئاساسەن، ئۆلىمالىرىمىز ئۈچىنچى بىر ھەۋز بار. ئۇ قاۋۇ دېسە، مۇشۇ ھەممە ئادەمنى ھېساب ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخنى دوزاخقا، كىرىدىغانلارنى دوزاخ تەرەپكە، مانا جەننەت كىرىدىغانلار جەننەت تەرەپ ماڭغان ۋاقتىمىزدا سىراتنىڭكى ئالدىدا بىر نېمە بار؟ يا سىراتتىن كېمە دەيدۇ. بىر كۆل بار دەيدۇ. بۇنىڭغا قارىتا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى چوپ بار. بەزىلىرى ئالدىدا دەيدۇ، بەزىلىرى پۇل سىرات كۆۋرۈكتىن كېيىن دەيدۇ. چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جەننەتكە كىرگەندىن كېيىن، ھەۋز سىراتتىن ئۆتكەندىن كېيىن، ئۇ جەننەتكە كىرىشنىڭكى ئالدىدا، مانا ھەر ئادەمنى ئۇ يەردە توختىتىپ، بىر-بىرسىدىن ئېلىنغان قىساسنى، ئۆتكەن ئاشۇ قىساسنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر يەرگە قويماي، ئاپئاق قىلىپ، پاكىز قىلىپ، ئاندىن كېيىن جەننەتكە كىرىدىغان گەپ. يەنى بۇ ئېتىبار بىلەن بۇ يەردىكى ھەۋز، يەنى شۇ يەردىكى ھەۋز شۇ دەپ مۇنداق قارايدۇ ئەمدى. بۇنىڭغا قارىتا ھەدىس بار. ھەدىسقا رىۋايەت بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلىنغان رىۋايەت. شۇ رىۋايەتكە ئاساسەن مۇشۇنداق قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، مانا مۇشۇ ئايەت ئەمدى كەۋسەر دېگەن، ئىننا ئەتەيناكەل كەۋسەر دېگەن ھەۋز دەپ قارايدۇ ئۆلىمالىرىمىز ھەم مۇپەسسىرلار، ساھابىلەر. ھەم ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئاشۇ ھەۋز جەزمەن بار. ئۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئىكرام قىلىپ بەرگەن دەپ، ئۇ راست دەپ بىزنىڭكى ئېتىقاد قىلىمىز. يەنى بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ. ئەمما بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بولمىغان، شىئە، خاۋارىج ۋە ئۇنىڭدىن باشقا مۇئتەزىلىدىن ئىبارەت بولغان، مانا بۇ ئازغۇن پىرقىلارنىڭكى ئۆزى بۇنىڭغا ئۇنىمايدۇ. بۇنىڭغا ئۇنىماي، بۇ قانداق بولىدۇ ئۇ يەردە دەپ ئۇنىڭغا ئىنكار قىلىپ ئۇنىمايدىغان گەپ. ھەدىس سابىت بولدى بۇ ئايەتتە، يوق، ئۇ ئوچۇق دەپ ئەمدى. ئىككىنچىسى، ۋە شاپائەت. شاپائەت دېگەن گەپ، يەنى قۇتقۇزۇۋېلىش، يەنى بىر ئادەمنىڭكى ئالدىدا يالۋۇرۇپ قۇتقۇزۇۋالدى دېگەن مەنىدە بولىدۇ. شاپائەت قىلسا دېگەن، مەن مۇشۇنداق ئېغىر بىر ئەھۋالغا چۈشۈپ قالدىم. مېنى مۇشۇ ئادەمنىڭكى، مۇشۇ ئىشنىڭكى ياكى مۇشۇ ئادەمنىڭ ئالدىدا مېنى قۇتقۇزۇپ چىقىرىۋالسىلا دېگەن گەپ ئەمدى ئىشلىتىۋاتقان مەنە. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ شاپائەت دېگەن شەپەئە يەشپەئۇ، شەپئەن ۋە شاپائەتەن دەيدۇ، يەنى بىرلەشتى، جۈپلاندى، قوشۇلدى دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. ئەمدى بىرلەشتى، جۈپلاندى دېگەن گەپنىڭ ئۆزى شۇڭا ماۋۇ ئىككى نەرسە بىر يەرگە كەلگەن بولسا، ئۇنى شەپ، يەنى شاپائەت دەيدىغان گەپ. بۇ شاپائەت ئەسلى ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ، يەنى. ئانداق بولغاندىن كېيىن لۇغەت مەنىسى ئاشۇ جۈپلانغان، بىر يەرگە كەلگەن دېگەن، جۈپلانغان، بىر يەرگە كەلگەن، چاپلاشقان دېگەن مەنىدە بولغان بولغاندىن كېيىن، شۇڭا بۇ ھېلىقى ئىككى رەكەتلىك نامازنىڭكى ئۆزىنى شەپ دەپ ئاتايدۇ. شەپ ئەۋۋەل، يەنى ئىككى رەكەتلىك نامازنىڭ ئۆزىنى شەپ دەپ ئاتايدۇ. ئۇنىڭدىن باشقا، يەنە قوشۇندارچىلىق، ھەق-ھوقۇق ۋە نېمىنىڭكى ئۆزىنى، بۇنى شۇپئەت دەپ ئاتايدۇ. چۈنكى بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن ئولتۇرغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى شۇ يان قوشنىلىرى، يەنى ئۆزىنىڭكى قوشنىلىرىنىڭكى ھەر بىرسىنىڭكى بىرسىنىڭكى يەنە بىرسىنىڭكى ئۈستىدە مانا ھەق-ھوقۇقچۇ ئۆتۈپ قالىدۇ. ھەق-ھوقۇق ئۆتكەندىن كېيىن شۇنىڭكى قاتارىدا، مانا بىر ئادەم بىر ئادەمگە قوشنا بولماقچى بولسا، قانداق ئادەم بىلەن قوشنا بولىدۇ؟ ئۆزىنىڭكى بىر چۈشەنچىسىگە دائىر بىر ئىنسان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇرۇن تارتىپ مانا بۇ قوشنا بولۇپ كېلىۋاتقان ئادەمنىڭ ئۆزى ئەگەر زېمىننى ساتماقچى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ قوشنىلارنىڭكى ئۆزىگە دەپ قويۇپ، ئاندىن كېيىن ساتىدۇ. يەنى ئالدىدا ئۇلارغا دەپ، مەن ما ئۆينى ساتىمەن ياكى ما نەرسىنى ساتىمەن يا زېمىننى ساتىمەن. ياكى بولمايدۇ، شېرىكچىلىك، مۇشۇ تىجارەت مەسىلىسىنىڭكى ئۆزىدىمۇ بىر قانچە يەنى ئورتاق بولغان بولسا، ھەر بىرسىنىڭكى بىرسىنىڭ ئۈستىدە مانا شېرىكچىلىك ھەق-ھوقۇق بولىدۇ. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىدە ئەگەر سېتىۋاتماقچى بولغان بولسا، بىر شېرىكنىڭكى ئۆزى يا قوشنىنىڭكى ئۆزى ئۆيلىرىنى يا بىر ھېسسىسىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قوشنىلارغا دەپ قويۇش كېرەك. يەنى شېرىكلەرگە دېيىش كېرەك. دەپ، مەن مانى ساتىمەن، ئالىدىغانلار بارمۇ مانچە پۇلغا دەيدىغان گەپ. ئەگەر ئۇنىڭ ئىچىدىن بىر ئادەم ئالىمەن دەيدىغان بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا ئادەمگە مانا ساتسا بولىدۇ. بۇنى شۇپئەت دەيمىز. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ قوشنىغا دېمەيلا ئاپىرىپ، بىر يات بىر ئادەمگە ئاپىرىپ، يىراقتا بىر ئادەمگە سېتىۋاتقان بولسا، بۇنى ئۇ قوشنىلار ئۇققان بولسا، شۇ قوشنىلارنىڭ ئىچىدە شۇ ساتقان پۇلنىڭكى ئۆزىگە مانا ئالىدىغان ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆينىڭكى ئۆزىنى ياكى ئاشۇ ھېسسە يا باشقا نەرسىنىڭ ئۆزىنى شۇ ئادەمگە ئېلىپ بېرىمىز. مانا شۇ پۇلغا ما ئالىدىكەن. ئانداق بۇنىڭ ھەققى بار، سەن مانى سېتىپ، مانى ئالىدۇ. ئا ئادەمنىڭكى سېتىۋالغان بولسا بۇزۇۋاتىمىز. يەنى شەرئىيدە بۇ. يەنى قوشنىدارچىلىق ھەققىدە يەنە بىرلەشكەن بولغاندىن كېيىن دېگەن گەپ. شۇڭا بۇنى شۇپئەت دەيدۇ. بۇ يەردە شاپائەتچۇ؟ شاپائەت دەپ ھازىر كېلىۋاتقان شەرئىي مەنىدىكى شاپائەت. مانا بۇ شاپائەت ئەسلى يۇقىرى تەربىيەدىكى ئىنسانلارنىڭكى، يەنى كىشىلەرنىڭكى تۆۋەن تەربىيەدىكى ئادەملەرنى ئۆزىگە قوشۇۋېلىش. يەنى ئۆزىگە قوشۇۋېلىشتىن ئىبارەت بولغان نەرسىنى بۇ شاپائەت دەيدۇ. شۇڭا شاپائەت دېگەن، مانا ئۇ ئادەم، ئا ئادەمنىڭ ئۆزى ئۆز تەرىپىگە قوشۇۋالىدۇ. يەنى، ئا ئادەم مۇشۇنداق خاتا ئۆتكۈزۈپ قويدى، ۋاي، خەپ بولمىسا، بۇ ئۆتۈپ كەتسە، مېنى دەپ بولسىمۇ دەپ ئارىغا كىرگەندىن كېيىن، يەنى ئا ئادەم ئۆزىگە ئا ئادەمنى تارتتى، يالغۇز بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، بۇ قوشۇۋالغان بولدى. بۇ قوشۇۋېلىشنىڭكى ئۆزى تۆپىدىن كېلىدۇ. يەنى تۆپىدىن ئۆرپ-ئادەت ئىشلىتىۋاتقان ھازىر نېمە شۇ؟ يەنى ئۇ كىمۇ؟ پەيغەمبەرلەر شاپائەت قىلىدۇ، پەرىشتىلەر شاپائەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئاللا يولىدا جىھاد قىلىپ شېھىت بولغان شاھىتلار، يەنى شېھىتلەر، ئۇ شاپائەت قىلىدۇ دېگەن ھەممىسى مەرتىۋىسى يۇقىرى ئادەملەر. مانا بۇ ئادەملەرنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى تۆۋەن، مۇشۇنداق گۇناھكار، مۇشۇنداق بولۇپ قالغان ياكى شۇ مەيدانلارنىڭكى ئۆزىدە، شۇ سوراق مەيدانى، ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە ئاشۇنداق قىيىنچىلىق ئەھۋال قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا ياردەم يالۋۇرۇش ئارقىلىق، مانا بۇنى ئۇ يەردىن شۇ قۇتقۇزۇپ قالىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شاپائەت دەيمىز. ئەمدى بۇ شاپائەت كىمگە بولىدۇ؟ كىمگە بولىدۇ دېگەن ۋاقتىمىزدا، مۇسۇلمانلارنىڭكى، مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن چىققان، مانا كاپىر نېمە بۇ شۇ، گۇناھى كەبىرە، خاتا، مۇشۇنداق ئىشنى ئۆتكۈزۈپ، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى شۇ مەيداندا، شۇ ئاخىرەتتە ئاشتاق، يا دوزاخقا كىرىدىغان ياكى مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى شاپائەت ئاشۇ كىشىلەرگىچۇ بولىدۇ. ئەمما كاپىرغا بولمايدۇ. كاپىرغا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە كاپىر بولغاندىن كېيىن ئۇنىڭ شاپائەت قىلىشىچۇ بولمايدۇ ئەمدى. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز مۇشۇ. بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەت ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرىچۇ بار. مانا ھەۋز كەۋسەردىن بۇ شاپائەت توغرۇلۇق ھەدىس بەزى ئۆلىمالارنىڭكى دېيىشىچە، بۇ 70-80دەك ساھابىلەر رىۋايەت قىلغان بىر ھەدىس باركەن. بۇنىڭغا ئاساسەن ئۇنىڭكى لەپزىسى ئەينەن بولمىسىمۇ، مەنىسى ئۇ ھەممىسى بىر-بىرسىگە ئوخشايدۇ. بۇنىڭغا قارىتا بىز مانا ھەدىستىن، يەنى مەنىۋى تەرەپتىن بولغان، مانا مۇتەۋاتىر دەرىجىگە يەتتى دەپ بۇنىڭ ئۈچۈن ئېتىقاد قىلىشقا ئاساس دەيمىز. ئەمما بۇنىڭغا قارىتا يەنە ھەۋزگە ئىنكار قىلغاندەك ھەۋز كەۋسەرگە ھېلىقى شىئە يوق، مۇشۇ مۇتەزىلىلەر ئۇنىڭغا ئۇنىمايدۇ. ئۇنىڭكى بىر قانچە ئايەتنى دەپ ئاشتاق قىلىدۇ. بۇ ئايەتنىڭ ئۆزى كاپىرلىق كەلگەن ئايەتنىڭ ئۆزىمۇ ھېلىقى. يەنە بىر ئاللا تائالانىڭكى پەيغەمبەرگە رازى بولغان كىشىگە شاپائەت قىلىدۇ دېگەن ئايەتنى ئوقۇغىلى ئۇنىماي. شۇڭا شاپائەت يوق. بۇ قانداق گەپ بۇ؟ ما دۇنيادا گۇناھ قىلدى، گۇناھ قىلغاندىن كېيىن دوزاخقا كىرىش ھەق. يەنى، ئۇ كىرىپ ئۇ يەردىن چىقمايدۇ، ئۇنى شاپائەت قۇتۇلدۇرالمايدۇ دەپ مۇنداق بىتەرەپلىمە، يەنى ئېتىقاد قىلىپ، كۆز قاراپ، مانا مۇشۇنداق شۇ ئېتىقاد قىلىدۇ. بولۇپمۇ مۇتەزىلىلەر. چۈنكى مۇتەزىلىنىڭكى ئېتىقادىدا، بۇ ئەقلانىيەتچىلىك بولغاندىكىن ئەقىلگە مۇۋاپىق كەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئالىمىز، بولمىسا ئالمايمىز دەيدۇ. ھازىرقى يېڭى زاماندىكى مۇتەزىلىنىڭكى يېڭى كىيىمىنى كىيىپ چىققان، يېڭىدىن پەيدا بولغان نېمە بار؟ قۇرئانچىلار بار. مانا مۇشۇ. ئەمدى بۇ يەردە بۇ، ئەمدى بۇ شاپائەت ھازىر شاپائەتۇل كۇبرا دەپ ئاتىلىدۇ، شۇ مەھشەرگاھنىڭكى ئۆزىدە بولىدۇ. بۇ يەردە ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مۇشۇ ئايەتكە ئاساسەن، ھەدىسكە ئاساسەن بۇ يەردە بەش خىل شاپائەت بولىدىكەن. يەنى بەش خىل، بەش، ئالتە خىل، تۆت خىل، يەنى ئۈچ خىل، مۇشۇ نەرسىگە بۆلىدىكەن. بىرسى، بۇ ھېلىقى ئىنسانلار قوپۇپ، سوراق مەيدانىنىڭكى ئۆزىدە ساقلىتىلغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ۋاقىت ناھايىتى ئۇزىراپ كەتتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بىر شاپائەت بولىدۇ. بۇ شاپائەتنىڭ ئۆزى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغاندەك قالغان ئۈممەتلەرگىمۇ ھەم بولىدىغان بىر شاپائەت باركەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىدىغان شۇ شاپائەتنىڭ ئۆزى شۇ مەيداندا ئۇ بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن دوزاخ كىرىپ بولغاندىن كېيىن ئۇنى قۇتۇلدۇرۇش. ئۇ بىر شاپائەت. مانا بۇ مەۋقۇت بولغان شاپائەتۇل كۇبرا، ئۇزما دەپ ئاتىلىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پۇلسىرات كۆۋرۈك ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بەزى بىر مۇشۇنداق ئىشلار ئۆتكەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ شاپائەت مانا مۇشۇ يەردە بولىدۇ دەپ مانا بەش خىل شەكىلگە مانا ئايرىيدۇ. مانا شاپائەتنىڭ بىرسى شۇ مەۋقىپ، يەنى سوراق، يەنى ھەممە ئادەمنى يەرگە يىغىپ توختىغان ۋاقىت ئۆزىدە بولغان شاپائەت. ئىككىنچىسى، مانا بىر نەچچە ئادەملەرنى سوراقسىزلا جەننەتكە ئەكىرىشكە بولىدىغان بىر شاپائەت. مانا بۇ ئىككىنچىسى. ئۈچىنچىسى، مانا بۇ ئازابقا لايىق بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللادىن تەلەپ قىلىپ ئازابلانماسلىققا بۇنىڭغا قىلىنغان شاپائەت بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن تۆتىنچىسى، رەسمىي دوزاخقا كىرىپ بولغاندىن كېيىن بۇنى دوزاختىن ئەچىقىش. مانا شاپائەتچۇ بولىدۇ. ئەمدى بەشىنچىسى، مانا بۇ ھېلىقى جەننەتتىكى كىشىلەرنىڭكى دەرىجىسىنى كۆتۈرۈش. مانا ئاللا تائالادىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈرۈپ، مانا دەرىجىسىنى ئۈستۈن قىلىپ بەر دەپ، مانا تەلەپ قىلىپ قىلىدىغان، مۇشۇنداق نېمە بولغان بولىدۇ؟ شاپائەتچۇ بولغان بولىدۇ ئەمدى. مانا بۇ شاپائەتنىڭكى ئۆزىدە ھەممىسىگە ھېلىقى مۇتەزىلە، خاۋارىج ھەممىسى ئىنكار قىلمايدۇ. شۇنىڭ ئىچىدە بەزىلىرىگە ئىنكار قىلىدۇ دەپ مۇنداق قارايدىكەن. بىرىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا شۇ ئارىدىكى مەن مېڭىۋاتىتتىم مەن جەننەتتە. يەنى جەننەتتە مېڭىۋاتىتتىم. يەنى قايسى ۋاقىتتا؟ يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئاللا تائالا ئۆزىنىڭكى دەرگاھىغا ئەچىقىرىپ، يەنى مىراج، يەنى بەيتۇل مۇقەددەستىن، يەنى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە باردى، بۇ ئىسرا. بەيتۇل مۇقەددەستىن ئاندىن كېيىن يۇقىرى قاتلام ئاسمانغا، يەنى يۇقىرى ئالەمگە كۆتۈرۈلدى، بۇ مىراج دەيمىز. مانا شۇ مىراج چىققان ۋاقتىدا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەر يەرنى كۆرسەتكەن. شۇ جەننەتنى كۆرسەتكەن. مانا شۇ ئارىدىكى مەن دەيدۇ، جەننەتتە مېڭىۋاتىتتىم دەيدۇ، ئۇلار كۆرسەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇنداقلا مەن بىر ئۆستەڭ بىلەن بىللىمەن دەيدۇكى، شۇ ئۆستەڭنىڭكى ئىككى قىرغىقى، ھاپەت، ھاپەت دەيدۇ، ھاپەتاھۇم. ھاپەت دېگەن قىرغاق، يەنى تەرەپ دېگەن گەپ. شۇ ئۆستەڭنىڭكى ئىككى تەرىپىدە، يەنى ئېرىقنىڭكى ئىككى تەرىپىدە بىر مەرۋايىتتىن بولغان بىر گۇمباز باركى، ئۇ نېمە ئىدى؟ ئۇ مەرۋايىت ئىچى كاۋاك قىلىنغان. مۇجەۋۋەف دېگەن جەۋف، يەنى ئىچى كاۋاك قىلىنغان بىر مەرۋايىت بار دەيدۇ، چىرايلىق. شۇ مەرۋايىتلارغا ئوخشايدىغان، يەنى مەرۋايىتلاردا سايە ياسالغان بىر گۇمباز بار دەيدۇ. قۇببەتۇن قۇبابۇن دەيدۇ، گۇمباز، يەنى مۇشۇنداق بىر گۇمبازنى كۆردۈم دەيدۇ. كۆرۈپ دېدىم مەن، نېمە بۇ يا جىبرىئىل بۇ؟ دېسەم، دېدى بۇ، مانا ھەۋزى كەۋسەر. كى ئاللا تائالا ساڭا، ئاللا ساڭا، سېنىڭ رەببىڭ بەرگەن، مەن دۇنيادا ساڭا بېرىۋاتتىم دېدى، ئىننا ئەتەيناكەل كەۋسەر دېگەندە، مەن ساڭا بېرىۋاتتىم دېدى ئاللا تائالا، مەن سېنىڭ رەببىڭ ساڭا بەرگەن ھەۋزى كەۋسەر شۇ. دەپ شۇنداق دېدى. شۇنداق دېگەندىكىن شۇنداقلا ئۇنىڭكى مەن توپىسىغا قارىسام، توپىسى دېگەن ئىپاردۇر. ئىپاردۇركى، ئۇنىڭدىنمۇ بەك نېمە قىلىدۇ ئۇ؟ بەك پۇرايدۇ. ئەزپەر دېگەن، يەنى پۇراقنىڭكى ھەددىدىن زىيادە بولغان مۇشۇ پۇراقنى ئەزپەر دەيدۇ. مەيلى سېسىق بولسۇن، مەيلى ناھايىتى يەنى مەززىلىك نېمە بولسۇن، بۇنى بەك، يەنى پۇراقنىڭكى مەيلى پاسكىنا ياكى ياخشى شېرىن نېمە بولسا، ئۇ چاغنىڭ پۇراق بولسا، بۇنىڭ ئەڭ يۇقىرىسىنى ئەزپەر دەيدۇ. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە بەك تاتلىق ياكى بەك سېسىق دېگەن ئىككىسىنى پەرق ئېتىش ئۈچۈن ماقامىغا، يەنى ئەتراپقا قاراپ بىلىمىز. بۇ يەردىكى ئەزپەر دېگەن، مىسك دېگەن نېمە ئۇ؟ يەنى تاتلىق. ئانداق بولغاندىكىن تاتلىق ناھايىتى شېرىن بۇرۇلىدىغان نەرسە بولغاندىكىن بۇنىڭغا قاراپ ئەزپەرنى، يەنى بەك يۇقىرى دەرىجىدىكى، ئاشۇ ئىپارنىڭ بەك يۇقىرى دەرىجىدە شۇنداق ئۆتكۈر، مۇشۇنداق بۇرايدىكەن توپىسى. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمە باركەن؟ يەنە ھەۋز كەۋسەر باركەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ھەۋزەم، مېنىڭكى كۆلۈم بىر ئاي مۇساپىلىك، بىر ئاي مۇساپىگىچىلىكتۇر، دەيدۇ. يەنى مېنىڭكى كۆلۈمنىڭكى چوڭلۇقى بىر ئادەم ماڭسا بىر ئاي ماڭىدۇ، يەنى بىر يەردىن بىر يەرگە. شۇ ئارىلىقچە شۇنداق نېمە ئۇ؟ شۇنداق چوڭ. دەيدۇ ئەمدى. يەنى مىقدارۇ مەسىرەتى شەھرىن دېگەن گەپ. يەنى بىر ئاي ماڭغاننىڭكى مىقدارىغىچىلىكتۇر. يەنى شۇنچىلىك چوڭچۇدۇر. مانا بۇ ھەۋز كەۋسەرنىڭكى، مانا كۆلۈمنىڭكى ئەتراپلىرى. زاۋىيەتىن دەيدۇ، بۇرجەكلىرى، تۆت بۇرجەك، يەنى. بۇ ھەۋز كەۋسەرنىڭكى بۇرجەكلىرىنىڭكى ئۆزى باراۋەردۇر. يەنى تۆت بۇرجەك، تەل تۆت بۇرجەك دەيدۇ ئۇ كۆلنىڭ ئۆزى. مانا ئۇنىڭكى سۈيى ئاپئاقتۇر، سۈتتىنمۇ. سۈتتىنمۇ بەك ئاق. ۋە ئۇنىڭكى پۇرىقى ئىپاردىنمۇ بەك نېمە ئۇ؟ بەك ھېلىقى پۇرايدۇ دەيدۇ ئەمدى. مەززىلىك. ئىپاردىنمۇ بەك شۇنداق تاتلىق پۇرايدۇ دەيدۇ. ۋە ئۇ ھەۋز كەۋسەرنىڭكى قاچىلىرى. كىزان دەيدۇ ئەمدى، كەۋز. ئەسلى كوزا دېگەن گەپ. ئەمدى ئۇ كەۋزنىڭكى ئۆزىنى بەزى ۋاقىتتىكى ئۆزىدىمۇ بۇ يەنە كىچىك قاچا دېگەن بولىدۇ ياكى كوزا، ئاشتاق نەرسە، يا يوغىنىراق بىر قاچا بولۇشى مۇمكىن. ئەمدى بۇنىڭكى كوزىسى، يەنى كىچىك قاچىلىرىنىڭكى ئۆزى، بۇ نېمە ئوخشايدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى، مانا كوزىلىرىنىڭكى ئۆزى بۇ ئاسماندىكى مانا يۇلدۇزلارغا ئوخشايدۇ. يەنى ئاسماندىكى يۇلدۇزلارغا ئوخشايدۇ دەيدۇ. ئاسماندىكى يۇلتۇزلارغا ئوخشاش شۇنداق ئاشۇ ۋال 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 ناھايىتى جىق دەيدۇ. چۈنكى ئۇ ھەۋز كەۋسەردىن ئىچىدىغان ئىنسانلار جىق بولغاندىكىن، شۇ ئالدىمۇ ئاللا تەييارلاپ قويغان، ئاشۇنداق ناھايىتى ئاسمان يۇلتۇزلىرىدەك ئاشۇ پار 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 پارقىراپ تۇرىدىغان ئاشۇنداقچۇ جىق. بىر ئادەمكى مانا بۇ ھەۋز كەۋسەردىن ئىچسە، ئۇ ئادەم ھەرگىز مانا ئۇسسىمايدۇ، ئۇ ئادەم مەڭگۈ ئۇسسىمايدۇ. دەيدۇ. ئەمدى ئۇنىڭدىكىچۇ؟ ئۇنىڭدىكى ئىچىدىغان بۇ ئىچىشنىڭ ئۆزى ئىچىش ھېلىقى ئۇسساش ئەمەس. يەنى ئۇنىڭكى لەززەت ھاسىل قىلىش. يەنى سۇنىڭكى تەمىدىن ئۇنىڭ ھۇزۇر ھالاۋەت ئېلىش. شۇ مەقسەت ئىچىدىغان گەپ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى كۆلۈم، يەنى ئاللا تائالا ماڭا بەرگەن ھەۋز كەۋسەر، مانا يىرىقراقتۇر ئەيلەدىن، ئەدەنگە تارتىپ، يەنى ئەيلەدىن باشلاپ مۇشۇ ئەدەنگىچىلىك بولغان ئارىلىقتا مۇشۇنداق نېمە ئۇ، شۇنداقچۇ يىراق دەيدۇ ئەمدى. ئەيلە دېگەن، مۇشۇ ھازىرقى، مۇشۇ پەلەستىننىڭكى، شۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىنى ئەيلە دەپ ئاتىلىدۇ. مانا مۇشۇ يەردىن ئەدەن دېگەن، شۇ يەمەننىڭكى جەنۇب تەرىپىدىكى ھازىرقى چوڭ ئىككىنچى شەھەر، بۇرۇن بىر جەنۇبىي يەمەننىڭكى پايتەختى بولغان. مانا مۇشۇ ئارىلىقچە، يەنى بەيتۇل مۇقەددەس پەلەستىن بىلەن يەمەن كەلگۈچە ئارىلىقتا شۇنداق چوڭ دەيدۇ. يىراق، يەنى يوغان. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. لەھۇۋە ئەشەددۇ بەيازەن مىنەس-سەلجى. ھەر ئاينى جەزمەن بۇ ھەۋز كەۋسەر ئەڭ قاتتىقتۇر ئاقلىق جەھەتتە قاردىن. قاردىنمۇ بەك ئاق ۋە ئەڭ شېرىندۇر ھەسەلدىنمۇ. سۈت بىلەن بولغان ھەسەلدىنمۇ بەك نېمە ئۇ؟ شېرىن. ئەمدى سۈت بىلەن ھەسەلنى ئارىلاشتۇرۇپ قىلسا ناھايىتى تاتلىق بولىدۇ. ئۇنىڭدىنمۇ بەك نېمە ئۇ؟ تاتلىق. ۋە جەزمەن بۇ ھەۋز كەۋسەرنىڭ قاچىلىرى ناھايىتى يىراقتۇر. يۇلتۇزنىڭكى سانلىرىدىنمۇ شۇنداق نېمە ئۇ؟ جىق دەيدۇ. ۋە جەزمەن مەن ھەر ئاينى توسىمەن ئىنسانلارنى بۇ ھەۋز كەۋسەردىن. بۇ يەردىكى ئىنسانلار قاۋۇ؟ بۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى كاپىر ھەم مۇناپىق. يەنى مۇناپىقلارنى بۇنى توسىمەن. كاپىرلىق ئۇ يەرگە كېلەلمەيدۇ. مەن مۇناپىقلارنى توسىمەن. ما دۇنيادا ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا مۇناپىق بولغان مۇشۇ ئادەمنىڭ ئۆزى كىرىۋالسا، بىز ئۇنى ئۇقمىغاندەك كىرىپ مۇسۇلماندەك يۈرىدۇ. ئەمما مەھشەرگە كەلگەن ۋاقتىمىزدا مانا ئاشۇ ھەۋز كەۋسەرگە ئۇسساپ كېتىپ، ئاشۇ يەرگە كېلىمىز دەپ، مانا ئۈممەت، يەنى مۇسۇلمانلار ھەممىسى كەلگەن ۋاقتىمىزدا شۇنىڭ ئىچىدىن مۇناپىقنىڭكى ئۆزىنى مەن ئايرىپ قالىمەن دەيدۇ. كىرمە دەپ. قانداقكى توسىدۇ بىر ئادەم ئىنسانلارنىڭكى تۆگىسىنى ئۆزىنىڭكى كۆلىدىن. مانا ئۆزى بىر ئادەم شەخسىي كۆلى بولغان بولسا، ئۇ كۆلنىڭكى ئۆزى باشقا بىر تۆگە كەلگەن بولسا، ئۇنى ئۇقىدۇ ئەنە. ئۇقۇپ ئۇنى تۈز يەنە كىردۈرمىگەندەك، مەن ھېلىقى مۇناپىق بولغان ئىنسانلارنىڭ ئۆزىنى مەن ئۇ يەرگىچۇ، كۆلگىچۇ كىرگۈزمەيمەن. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ساھابىلەر، يا رەسۇلاللا، ئەتەئرىفۇنا يەۋمەئىزىن؟ مانا شۇ كۈندە بىزنى تونۇملا؟ قانداق تونۇيدۇ بىزنى؟ دېگەندىكى دېدى پەيغەمبەر، ھەئە، مەن تونۇيمەن. لەكۇم سىماۇن لەيسە لىئەھەدىن مىنەل ئۇمەم. مانا، ھەئە، تونۇيمەن. سىلەر ئۈچۈن باردۇر بىر ئالامەت بار، بىر بەلگە بار. كى بۇ بەلگە ئۈممەتلەرنىڭ ئىچىدىن بولغان ھېچقانداق بىر كىشى ئۈچۈن بولمايدىغان بىر سىلەرگە ئالاھىدە ئاللا بەرگەن بىر بەلگە بار. مەن شۇ بەلگىگە قاراپ بىلىمەن. كى كېلىسىز سىلەر نېمىگە؟ ماڭا. ۋەرەدە يەرىدۇ، يەنى تەرىدۇنى. كېلىسىز سىلەر ماڭا. قانداق كېلىسىلەر؟ ئالامەت شۇ. غۇررەن مۇھەججىلىن بولغان ھالەتتە كېلىسىلەر. يەنى غۇررەنكى، غۇررەننىڭكى جەمئىيسى، يەنى مۇفرەت نېمە؟ ئەغەر. ئەگەر دېگەن قاشقىلىق. قاشقىلىق دېگەن بىر پېشانىسىدا ئاتنىڭكى، ئاق، ئاپئاق بىر قارا ئاتنىڭكى ما يەردە، يەنى مۇشۇ بىر ئاپئاق بىر، يەنى تۈك ئاشتاق بولغان بولسا، بۇنى ئەغەر دەيدۇ. يەنى غەر، ئەغەر. يەنى ئەغەر دەيدۇ. مۇھەججىلىن دېگەن گەپنىڭ ئۆزى ھىجىل. ھىجىل دېگەن ئەمدى ئاياللارنىڭ پۇتىغا يەنى خالخال، يەنى سالىدىغان نەرسە بارنىڭكى ئۆزىنى ئەسلى ھىجىل دەيدۇ. يەنى ئاياللار بىزنىڭكى ۋەتەندە بولمىغان بىلەن، ما ئەرەبلەرنىڭ باشقا نېمىسىدە، پۇتىغا زەنجىر سېلىپ، مۇشۇنداق ئالتۇن، كۈمۈشتىن ياكى نېمە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بۇ بايلار نېمە كەلگەن ۋاقتى ئۆزىدە شۇنداق ئاياللىرىغا سېلىپ قويۇپ، مېنىڭكى نېمەم دەپ مۇشۇنداق جارىلدىتىپ مۇشۇنداق ئوينايدىغان بىر ئىش بار. ئەمدى بۇ يەردە مۇھەججىلىن دېگەن، يەنى قاشقىلىق ۋە پۇتىمۇچۇ قاش قىلىپ. يەنى مۇھەججەل دېگەن شۇ ئاتنىڭكى مۇشۇ تىزدىن تۆۋەن تەرىپى، مەسىلەن، ئاق بولسا، قالغان يەرلىرى ھەممىسى قارا بولغان بولسا، ياكى قارا بولۇپ، ما تەرىپى ئاق بولغان بولسا، بولۇپمۇ ئاق، يەنى قارا بولسا نېمە ئەمەس. مانا مۇشۇنداق بولغان بولسا مۇھەججەل دەيدۇ. مانا مۇشۇ قاراپ، مۇشۇ يەردىن بىلىمەن. سىلىنىڭكى پېشانىڭدا بىر ئاپئاق بىر نۇر بولىدۇ دەيدۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن مۆمىننىڭ ئىسپاتى بۇ. ئىماننىڭكى نۇرى. ئۇنىڭدىن باشقا سىلىنىڭكى تىزنىڭكى تۆۋەنىدىمۇ، يەنە ئاپئاق بىر نۇرچۇ ئاشۇ يەردە چىقىپ تۇرىدۇ. مەن شۇنى قاراپ، ئاندىن كېيىن، ھە، مېنىڭ ئۈممىتىمكەن دەپ تونۇيمەن دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەۋزى كەۋسەرگە ئېرىشىش ئۈچۈن جەزمەن مۇشۇ دۇنيادا ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا بەش ۋاق نامازنى قەتئىي ئوقۇش كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاللا تائالا پەرزىنىچۇ، نامازنىڭ پەرزىنى ئاشۇ ئاللا ئۆزى بەكەتتى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بەكەتكەن سۈننەت نامازلار بار. مانا پەرزدىن باشقا. مانا 12 دانە، 12 رەكەت بەش ۋاق نامازنىڭ سۈننىتى بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن ھەدىسى بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان تەھەججۇد ناماز، ئۇنىڭدىن باشقا چاش ۋاقتى ناماز، نامازشامدىن كېيىن ئوقۇلىدىغان ناماز، ھەر ۋاقىتتا ئوقۇيدىغان، يەنى نەپلى نامازى بار. مەسىلەن، ھەر خىل ئىستىخارە نامىزى، ئۇ ناماز بار. مانا مۇشۇ نامازنى ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ھەۋزى كەۋسەرگە ئۇ چاغدا كېلەلەيمىز. بولمىسىچۇ، كەلگۈچى بولمايدۇ ئەمدى. بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ مىن ئەسەر ۋۇدۇ. تاھارەتنىڭكى ئىزىنىڭ جەھىتىدىن. تاھارەت مۇشۇ دۇنيادا ھەقىقىي مۆمىن مۇسۇلمان بولغاندا ئالغاندىن كېيىن، شۇنىڭكى سەۋەبىدىن، دۇنيادا ئاندىن كېيىن ھەر بىر مۆمىننىڭكى، مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى مۇشۇ پېشانىسىدا ئاپئاق نۇر بولىدۇ، پۇتىدىچۇ، ئۇ يەردىمۇ ئاپئاق بىر نۇرچۇ بولىدۇ. مەن شۇغا قاراپ تونۇيمەن، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر رىۋايەتتە، يەنە شۇ ئىمام مۇسلىم ئۈچۈن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كۆرۈلىدۇ شۇ ھەۋز كەۋسەردە ياكى كۆرىسەن ھەۋز كەۋسەردە ئالتۇن ۋە كۈمۈشتىن بولغان ئىبرىقلارنى. ئەبارىقۇ دېگەن ئىبرىقۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئىبرىق دېگەن بىزنىڭ ۋەتەندە بارغۇ، ئىبرىق، ئىبرىق دەيدۇق، يەنى سەل يوغانراق تۇتقۇچى بار. شۇ قاچىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىبرىق دەيمىز. مانا ئۇ شۇ ھەۋز كەۋسەردە كۆرىسەن، ئالتۇن ۋە كۈمۈشتىن بولغان ئىبرىقلارنى كۆرىسەن، ئاسماندىكى يۇلتۇزلارنىڭكى سانىغا ئوخشاش، ئاشۇنداقچۇ كۆرىسەن دەپتۇ ما رىۋايەتتە. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن بولغان سەۋبان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان رىۋايەتتە دېدى. سەۋبان سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇ ھەۋز كەۋسەرنىڭكى ئىچىشىدىن. يەنى ئىچىشىدىن، يەنى نېمىدىن ئىچىمىز؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئىچىشتىن، يەنى ئىچىدىغان سۈيىدىن دېگەن گەپ. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ھەۋز كەۋسەرنىڭكى سۈيى مانا سۈتتىنمۇ ئاق. سۈتتىنمۇچۇ ئاقلىقى بەك قاتتىق. ۋە ھەسەلدىن. ھەسەلدىنمۇ بەك نېمە ئۇ؟ شېرىن. ھەسەلدىنمۇ بەك شېرىن، تاتلىق. يەغۇسسۇ، يەغۇسسۇ دەيدۇ. يەغۇسسۇ دېگەن يەنى تۆكۈلىدۇ دەيدۇ. يەنى تۆكۈلىدۇ شۇ ھەۋز كەۋسەردە ئىككى نۇر. مانا ئىككى نۇر تۆكۈلىدۇ دەيدۇ. يەنى ئىككى نۇر، ئاشۇ ھېلىقى مىزاب ياكى مىزاباتۇن، يەنى مىزابانى، يەنى ئىككى نۇر، مىزاب دېگەن ئىككى نۇر دېگەن گەپ. يەنى ئىككى نۇردىكى، يەنى ئېرىق ئىككىدەك بىر توق، شۇ يەردىن سۇچۇ تۆكۈلۈپ تۇرىدۇ. يەنى ئېقىپ تۇرىدۇ. ئېقىپ تۇرۇپ، مانا، يەمۇددۇ ئەننەھۇ مىنەل جەننەتى. مانا بۇ ھەۋز كەۋسەر، مانا مەنپەئەت ئالىدۇ، يەنى ياردەم ئالىدۇ. شۇنىڭ جەزمەن ئۇ، مانا مىزاب، يەنى شۇ ھەۋز كەۋسەر جەننەتتىندۇر. يەنى ئۇنىڭكى سۈيى نەدىن كېلىدۇ دېسە، جەننەتتىن كېلىدۇ دەيدۇ. ئىككى نۇرلۇق سۇنى شۇنداق ئىككى نۇرلۇق سۇ كېلىپ، ھەۋز كەۋسەر قۇيۇلۇپ تۇرىدۇ دەيدۇ. بۇ جەننەتتىن كېلىدۇ دەيدۇ. بۇ ئىككىسىنىڭكى، ئىككى مىزابنىڭكى بىرى، مانا ئالتۇندىن، يەنە بىرسى كۈمۈشتىن، ۋەرەق. كۈمۈشتىن ياسالغان دەيدۇ. مانا مۇشۇنداق ئىككى نۇرنىڭكى ئۆزى جەننەتتىن مۇشۇنداق كىرىپ، كۆلگىچە تۆكۈلۈپ تۇرىدۇ. دېدى، دېدى. ما يەردە ئەمدى غەسسە يەغۇسسۇ دېگەن يەسۇببۇ، يەنى يەسىلۇ دېگەن، يەنى تۆكۈلۈپ تۇرىدۇ دېگەن مەنىدە. مىزابۇن دېگەن نۇر دېگەن گەپ ئەمدى خۇرتۇم دەيدىغان نۇر. سەئد ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ دېسە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «إني فرطكم على الحوض» دەيدۇ. جەزمەن مەن سىلىنىڭكى ئالدىڭدا بېرىپ تۇرغۇچىمەن ھەۋز كەۋسەرگە. ھەۋز كەۋسەرگە مەن سىلىدىن بۇرۇنچۇ بېرىپچۇ تۇرىمەن دەيدۇ. پەرەت دېگەن سىلىنىڭ ئالدىڭدا بېرىپ تۇرىمەن دېگەن گەپ. مەن سىلىنىڭكى ئالدىڭدا ھەۋز كەۋسەرگە مەنچۇ ئالدىڭدا بېرىپ تۇرىمەن. بېرىپ تۇرغاندىن كېيىن بىر ئادەمكى ئۆتسە، ئۇ ئادەم مېنىڭكى ئۈستۈمدىن ئۆتسە، يەنى مېنىڭ قېشىمدىن ئۆتكەن بولسا، ئۇ ئادەم ئىچىدۇ. ئۇ ھەۋز كەۋسەر ئىچىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا ئۆتىدۇ دېگەن گەپ، ئەمدى ئۇ ھەقىقىي تەقۋا مۇتتەقىي ئادەم بولغاندىكىن شۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئىكەن دەپ تونۇپ، ما دۇنيا قانداق تونۇغان بولسا، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىسمى، ئاتا-ئانىسىنىڭكى نەدە ياشىغان، ئۇنىڭكى سۈپەتلىرى، ئەخلاق ھەممىسى بار. بۇنىڭغا قاراپ بىز ھازىر ھەر بىر مۆمىن مۇسۇلمان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جىسمانىي ۋە ئۇنىڭكى ئەخلاقى ۋە ئۇنىڭكى مۇئامىلىسى ئاللىماقاچان كاللىسىدا ئۇنى سېزىپ، ئۇنى بەكىتىپ بولدى. مانا تولۇق بىر شەكىلدە، مانا رەسمىي تولۇق بىر شەكىلدە ئوقۇسا، رەسمىي 100% بىلىدۇ. مانا بۇ سۈپەتنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ سۈپەتكە ئاساسەن، دۇنيادا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق بولغاندىن كېيىن، ئۇ ياققا قاراپ، ئۇ ئادەمنى ئۇ يەرنى تونۇدى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇ ئالدىنقى ھەدىسىدەك، غۇررەن مۇھەججىلىن دېگەن يەردىنچۇ نېمە قىلىپ، ئۇ يەردىنچۇ بىلىدۇ. ھەم شۇ ۋاقىت ئۆزىدە مېنىڭ قېشىمدىن ئۆتكەن بولسا ئىچىدۇ. ھەۋز كەۋسەردىن. ۋە بىر ئادەمكى ئىچسە، ئۇنىڭدىن مەڭگۈ نېمە قىلمايدۇ، ئۇ ئۇسسىمايدۇ دەيدۇ. ھەرگىز بۇندىن ئۇسسىمايدۇ دەيدۇ. ھەر ئاينى جەزمەن كېلىدۇ ماڭا. ۋەرەدە يەرىدۇ. لا يەرىدەننە دېگەن گەپ. ماڭا بىر نەچچە قەۋملەر كېلىدۇكەن، يەنى بىر نەچچە ئادەملەر كېلىدۇكەن، مەن ئۇنى تونۇيمەن ۋە تونۇيدۇ ئۇنى، ئۇلار مېنى. مەن ئۇنى تونۇيمەن، ئۇلار مېنىمۇچۇ تونۇيدىغان بىر قانچە قەۋم مېنىڭ قېشىمغىچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن توسۇلىدۇ. مەن بىلەن ئۇلارنىڭ ئوتتۇرىسى توسۇپ قېلىنىدۇ. يەنى توسۇپ، ئاللا تائالا بىر پەردە قىلىپ، مەن قالسام تونۇۋاتىمەن، مېنىڭكى سۈننەت قالسا كىشىلەرنىڭ سۈننىتى، ئەمما ئاللا بۇنى مەندىن شۇ توسۇۋاتىدۇ. توسۇۋاتقاندىن كېيىن مەن دەيمەن، «إنه مني»، جەزمەن ئۇلار مەندىن، يەنى مېنىڭ ئۈممىتىمنىڭ قاتارىدىن تۇرسا دەيمەن. دېگەن ۋاقىتتا دېيىلىدۇ، جەزمەن سەن بىلمەيسەن، ما أحدثوا بعدك. ئاندا بىر نېمىسى پەيدا قىلدى ئۇلار سەندىن كېيىن. سەندىن كېيىن مۇشۇنداق پەيدا قىلغان نەرسە سەن بىلمەيسەن. يا سەن ۋاپات بولغاندىن كېيىن، ياكى سېنىڭكى سۈننىتىڭدىن كېيىن، يەنى سېنىڭ سۈننىتىڭنى كەينىگە قويۇپ، ئۇنىڭغا ماقۇل دەپ ئۇنىماي ھەدىسقا، مەن مۇشۇنداق قىلىدىغان، ئەمما مەن مۇسۇلمان دەيدىغان، مەن مۇشۇنداق كىشىلەر بۇلار، دەيدۇ. دېگەندىن كېيىن دەيمەن، ئاندىن كېيىن بۇلارغا نېمە دەيمەن؟ سوھقەن، سوھقەن، لىمەن غەييەرە بەئدى دەيمەن. مانا ھېلەك بولسۇن، ھېلەك بولسۇن. ئانداق بىر كىشىكى ئۆزگەرتتى، ئۇ كىشى ئۆزىنىڭ دىنى مەندىن كېيىن. ئۆزىنىڭكى ئېتىقادىنى، ئۆزىنىڭكى دىنىنى ئۆزگەرتكەن كىشى مۇشۇنداق ھېلەك بولسۇن، ۋەيرانچىلىق بولسۇن دەپ دۇئا-ئىبادەتچۇ قىلىمەن، دېدى، دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مۆمىنلارنىڭكى ئۆزىنى قىيامەت كۈنى توختىتىلىدۇ دەيدۇ. يوق، بەس. يەنى توختىتىلىدۇ، شۇ توختىتىپ قويغان گەپ مەيداندا. مانا بۇ ھەتتاكى مەقسەت قىلدىلار ئۇلار. ئاش ئىش بىلەن نېمە قىلدى ئۇلار؟ مانا مەقسەت قىلدى. ھەممە يەھىممۇ دېگەن گەپ، يەنى ھەتتاكى، يەنى غەم قىلىدۇ دېسەم بولىدۇ. ھەتتاكى غەم قىلىدۇ دېگەن گەپ، ھەممە يەھىممۇ ھۇمۇم، غەم دېگەن گەپ بولىدۇ. ھەتتاكى غەم قىلىدۇ ئۇلار، ئاشۇ ئۇزۇن تۇرۇپ توختىتىپ قويغانلىق ئىشى بىلەن مۆمىنلار غەم قىلىپ كېتىدۇ يەردە. نېمە بولغان دېمىز، نېمە ئۈچۈن توختىتىپ قويغاندۇ، نېمە ئۈچۈن بۇنچىۋالا ئۇزۇن تۇرۇپ كېتىدىغانىمىز دەپ. مانا باشتىكىلەر ئۇ سوراقنى قىلىپ بولۇپ بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئىككىنچى ئادەم كېلىپ بولغۇچە، ئاخىرى كېلىپ بولغۇچە ئۇزىرايدىغان گەپ. يەنە ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئۇزىراپ مۇشۇنداق بولىدىغان گەپ. بۇنى ئويلاپ بۇ مۆمىنلار ناھايىتى غەم قىلىپ كېتىدۇ. بىز ئىشىمىز نېمە بولغاندۇ ئەمدى دەپ. ئەمدى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە دەيدىلەر ئۇلار ئۆز ئوتتۇرىسىدا. مۆمىن بولغان ئادەملەر، لَوْ اسْتَشْفَعْنَا إِلَى رَبِّنَا فَيُرِيحَنَا مِنْ مَكَانِنَا دەيدۇ. مانا شاپائەت تەلەپ قىلساق بولماسمىتى بىزنىڭكى رەببىمىزگە؟ يەنى بىزنىڭكى رەببىمىزگە بىر ئادەمنى مانا ئەۋەتىش ئارقىلىق ئاللادىن شاپائەت تەلەپ قىلىپ، بىزنى مانا ما يەردىن قۇتقۇزۇپ، بىزنى راھەتلەندۈرسە بولماسمىتى؟ بىزنىڭكى مۇشۇ جايىمىزدىن، بىزنىڭ جايىمىزدىن، بىزنىڭكى مۇشۇ تۇرۇۋاتقان جايىمىزنىڭ ئۆزىدىن بىزنى راھەتلەندۈرۈپ، مۇشۇنداق قىلسا بولماسمىتى؟ لەۋ دېگەن تەھزىز. ئەگەر دېگەن ئەمەس، تەسى. مۇشۇنداق قىلساق بولمامدۇ؟ بۇ يەردىن شاپائەت تەلەپ قىلغۇزۇپ، مۇشۇنداق قىلساق بولمامدۇ؟ ۋاي، ئۇنداق قىلساق بولمامدۇ؟ دېيىشىپ، مانا مۇشۇنداق دەيدىغان گەپ. مانا بىز بۇ يەردە تۇرۇۋېرىمىز بۇ يەردە دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كېلىدۇ بۇلار، ئوتتۇرا مەسلىھەتلىشىپ، ئاندىن ئۇ يەرگە بارىپ، ئۇنداق ئاتىمىز بولغان ئادەم ئەلەيھىسسالام قېشىغا بارىدۇ دەپ. ئۇلار ئاندىن كېيىن كېلىدۇ، ئۇلار ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئادەم ئەلەيھىسسالام كېلىپ دەيدىكى ئۇلار، سەن ئادەم، ئىنسانلارنىڭكى دادىسى بولغان، ئاتىسى بولغان ئادەمسەن. ئاللا تائالا سېنى ئۆز قولى بىلەن ياراتتى ۋە شۇنىڭدەك سېنى ئۆزىنىڭكى جەننىتىگە توختاتتى ۋە ساڭا پەرىشتەنى سەجدە قىلغۇزدى، يەنى ھۆرمەت قىلغۇزدى. ساڭا مانا ھەر نەرسىنىڭكى ئىسمىنى ئۆگەتتى ئۆزى بىۋاسىتە. مانا مۇشۇنداق ئەۋزەلسەن. ئانداق بولغاندىكىن، اشفع لنا عند ربك حتى يريحنا من مكاننا هذا. ئانداق بولغاندىكىن شاپائەت تەلەپ قىل. شاپائەت قىلىۋال بىز ئۈچۈن، سېنىڭكى رەببىڭنىڭكى نەزىرىدە مانا بىز ئۈچۈن شاپائەت قىل، شاپائەت تەلەپ قىل. ھەتتاكى بىزنى، بىزنىڭكى ما جايىمىزدا راھەتلەندۈر. بەك ئۇزۇن تۇرۇپ كەتتۇق، جاپا تارتىپ كەتتۇق، دەيدىغان گەپ. دېگەندىكىن دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، لست هناكم. ئەمەسمەن، مانا شۇ جايدا سىلى ئەمەس. يەنى شۇ جايدا مەن سىلىگە لايىق ئەمەس. يەنى بۇ ئىشقا سەن ئاللا بىلەن سېنىڭ ئوتتۇرىڭدا شاپائەتچى بولۇپ قىلىدىغان ئىشقا مەن لايىقچۇ ئەمەس. دەپ ئاندىن كېيىن زىكىر قىلىدۇ، ئەسلەيدۇ، دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى خاتالىقىنىڭكى يەتتى. يەنى ئۆزىنىڭكى خاتالىق يەتكەن، ئۇ خاتالىقچۇ ئۇنى ئەسلەيدۇ. يەنى نېمىنى دېسە، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى دەرەختىن يېگەنلىكىنى ئۇنى ئەسلەيدۇ. ۋاھالۇكى جەزمەن توسۇلغان ئىدى، ئادەم ئەلەيھىسسالام شۇ دەرەختىن نېمە قىلغان؟ توسۇلغان. ئۇنى يېمە، ۋەلا تەقرەبا ھازىھى شەجەرە دەپ ئادەم بىلەن ھاۋا ئانىمىزنىڭكى ئۆزىنى، ما دەرەخكە نېمە قىلماڭلار، يېقىنلاشماڭلار دېگەن ۋاقتىمىزدا مانا شۇ دەرەخنى شۇ يەپ قالغان. مەن مۇشۇ ئاللاغا مەن خاتا بىر ئىش ئۆتكۈزۈپ قويغان. مەن ئۇ ئاللانىڭ قېشىغا بېرىپ، بۇ خاتانىڭ سەۋەبىدىن مەن بىر نەرسە دېيەلمەيمەن، يۈزۈم يوق، دەيدۇ. لېكىن كېلىڭ دېسە، نۇھ كېلىڭلار. نۇھ دېگەن پەيغەمبەرنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن، بۇ ئەۋۋەلقى پەيغەمبەردۇركى، بۇنى ئاللا تائالا مانا زېمىن خەلقىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن بىرىنچى پەيغەمبەر بۇ دەيدۇ. يەنى بۇ يەردە بىرىنچى پەيغەمبەر دېگىنى ئادەم ئەلەيھىسسالام بىلەن زادى نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقىدا يا شىس يا ئىدرىس ئەلەيھىسسالام بار دەپ قارىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئەۋۋەلقى پەيغەمبەر دېگىنى، يەنى ئايرىم بىر شەرىئەت بىلەن يەر شارى خاراكتېرلىك ھەممە ئىنسانلارغا ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ بىرىنچىسى دېگەن گەپ. قالغان پەيغەمبەرلەر، مانا بۇ ھېلىقى پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە ئۇلۇل ئەزمى دەپ ئاتىلىدىغان بەش دانە پەيغەمبەر بار. بىرسى نۇھ ئەلەيھىسسالام، يەنە بىرسى ئىبراھىم ئەلەيھىسسالام، يەنە بىرسى مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام. بۇنىڭكى شەرىئىتى ئايرىم بىر شەرىئەت. ئەمما ئۇنىڭكى غەيرىدىن بولغان پەيغەمبەرلەر كېلىپ قالغان بولسا، ئۇلار ئالدىنقى پەيغەمبەرلەرنىڭكى، يەنى، نېمىسىگە ئەگىشىدىغان، بۇ پەيغەمبەر دەپ ئاتىلىدۇ، يەنى، رەسۇل دەپ ئاتىلىدۇ. ئۇ ئايرىم، يەنى چوڭ پەيغەمبەر ئەمەس. يەنى چوڭ مۇشۇنداق ئۇلۇل ئەزمى، يەنى ئايرىم شەرىئەت بىلەن كەلگەن پەيغەمبەرنىڭ بىرىنچىسى نۇھ ئەلەيھىسسالام. دېگەندىكىن ماقۇل دەپ بۇلار نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندىكىن دەيدۇ، لەستە ھۇناكۇم. ھۇنا دېگەن بۇ جاي دېگەن گەپ، كۇم دېگەن سىلى دېگەن گەپ. ئەمەسمەن، بۇ جايدا سىلىگە لايىق ئەمەس. يەنى سىلىنى قۇتقۇزدۇرۇشقا، شاپائەت قىلىشقا ئاشۇ ئاللانىڭ قېشىغا بېرىپ، مەن بۇنداق قىلىشقا مەن لايىق ئەمەس، دەپ ئەسلەيدۇ مانا نۇھ ئەلەيھىسسالام. ئۆزىنىڭكى خاتالىقىنىڭكى يەتتى. بۇ نۇھ ئەلەيھىسسالام. ئۇ خاتالىق نېمىتى؟ يەنى ئۆزىنىڭكى رەببىدىن ئىلىمسىز بىر سوراپ قويغان بىر نەرسە بارتى. ئۇ قاۋۇر ئوغۇل ئىدى. مانا سۇنىڭكى ئۆزى، مانا شۇ يەرنىڭكى ئاسماندا يېغىپ، ئاشۇ رەسمىي كەلكۈن بولغان ۋاقىت ئۆزىدە نۇھ ئەلەيھىسسالامنىڭكى بىر ئوغلى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ ھېلىقى تاغقىمۇ بىر يەرگە چىقىۋالىدۇ. چىقىۋالغاندىن كېيىن ئۇ دەيدۇ، ھەي ئوغلۇم، بۈگۈنكى كۈننىڭكى ئۆزىدە ھېچقانداق ئاللادىن باشقا قۇتقۇزغان بىر نەرسە يوق، ما يەرگە كەل دەيدۇ. ئۇنى ئۇنىمايدۇ، مۇشۇ قۇتۇلدۇرۇۋالدى دەپ. شۇڭا شۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ ئاللا تائالا نۇھ ئەلەيھىسسالامغا، نۇھ ئەلەيھىسسالام دۇئا قىلىدۇ. ئۇ مېنىڭكى ئەھلىمتى دېگەندىن كېيىن ئاللا تائالا، ھەي نۇھ، سېنىڭكى بۇ ئەھلىڭ ئەمەس، ئۇ ياخشى ئىش ئەمەس، لەيسە ئەمەلۇن سالىھ. دەپ، ۋەلا تۇخاتىبنى فىللەزىنە زەلەمۇ. زۇلۇم قىلغان كىشىنىڭ ھەققىدە ماڭا شۇ خىتاب قىلما. سەن ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلمەيسەن. تېگىدىلا بۇ كاپىرتى دېگەن مۇشۇ ئايەت بار. مۇشۇ مەزمۇندا. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭغا مەن ئاشۇنداق ئۇقماسا بىر نەرسىنى ئاللاغا تىلەپ قويۇپتىكەنمەن. مېنىڭ ئاللاغا قېشىغا بېرىپ، مېنى ئىككىنچى قاتار يەنە ئانداق قىلىپ بەرسە دەيدىغانغا بىر نەرسە تەلەپ قىلىپ، ھە، مېنىڭكى يۈزۈم يوق دەيدۇ. ۋەلىكىن كېلىڭلار سىلەر، ئىبراھىمنىڭكى قەشقەرگە كېلىڭدىن كېيىن، ئۇ راھمان تائالانىڭكى ئەڭ سىرداش، مەن نېمىسىدۇر، ئۇ دوستىدۇر. خەلىلۇر راھماندۇر. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندىن كېيىن دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، بۇلار دەيدۇ ئەمدى، ۋاي، مۇشۇنداق قىلدۇق، بىز سىلى ئاياكى ئايادا نۇھ سىلىنىڭ قېشىغا ئەۋەتتى، ئەڭ خەلىل راھمان دەپ، سىلى بىزنى بىر قۇتۇلدۇرۇپ قويغان بولسىمۇ يا دەپ دەيدىغان گەپ، شاپائەت قىلىپ قويغان بولسا دېگەندىن كېيىن دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئەمەسمەن، ھۇناكۇم. يەنى بۇ جايدا، يەنى سىلى ئاشۇ تۇرۇۋاتقان جايدا سىلى ئەمەس. يەنى سىلىگە ئوخشاش، ئۇنى پاكىز بىر ئادەم ئەمەس دەپ ئاندىن كېيىن زىكىر قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ يالغانچىلىقنى. ئۈچ قېتىم قىلىپ قويغان بىر يالغانچىلىق بار، ئۆزىگە كۆرە بىر يالغانچىلىق، ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. كى، ئۇ يالغان گەپ قىلغان ئىدى، شۇ ئۈچ يالغانچىلىق ئۈچۈن يالغانچى قىلغان ئىدى. مۇشۇنى دەپ، ئاندىن كېيىن مەن ئاللانىڭكى ئالدىغا بېرىپ، مەن ئىككىنچى بۇنداق بىر ئىشنى مەن ئۇنداقچۇ تىلىيالمايمەن. مەن بۇ پەيغەمبەر تۈرلۈك قىلغان، يەنى ئۆزىگە چۈشلۈك دەيدۇ. ھە، مۇشۇنداق مەن يالغان گەپ قىلىپ قويغانتىم دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭكى بىرسى قالسا ئىننى سەقىم. مەن بىر كېسەل دەپ دەيدۇ ئەمدى. ئەمەلىيەت كېسەل ئەمەس. بۇتقا نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ بىر ئىش بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، نۇھ ئەلەيھىسسالام، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام، بۇتنىڭكى چېقىش ئۈچۈن، بىر چېقىۋاتقاندىن كېيىن، ئەمدى ھەممە كىم چاقتى بۇنى دەپ قويغاندىن كېيىن، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، كىم قىلدى دەيدۇ ئۇنى ئۈچۈن، پەئەلەھۇ كەبىرۇھۇم. بەل پەئەلەھۇ كەبىرۇھۇم. بەلكى بۇ چېقىش ئىشىنى بۇلارنىڭكى، يەنى بۇتلارنىڭكى چوڭى قىلدى. چوڭىدىن سوراپ باق دەيدۇ. ئەمەلىيەتتە ئۆزى قىلغان بۇ. ئۈچىنچىسى، ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئايالى ھاجەر، يەنى سارىنى مىسىرغا بارىدۇ. مىسىرغا ۋاقتىمىزدا ئۇ مىسىردىكى پادىشاھسىنىڭكى نېمىسىدە سىرتتىن كەلگەن ھەر قانداق بىر چىرايلىق ئايال بولغان بولسا، يەنى ئۇ ئاشۇ سىڭلىسى ئۇ بىر نەرسە بولۇپ قالمىسىلا، شۇ ئايال بولۇپ قالسا، ئۇنى يېقىنداشلىق قىلىدىغان ئاشۇنداق بىر ئەسكى ئادىتى باركەن. شۇڭا بۇنى سورايدۇ. سورىغان ۋاقتىمىزدا كىم بۇ دېگەن ۋاقتىمىزدا مېنىڭ سىڭلىم دەپ قويىدۇ. ئۆزىنىڭ ئايالىنى. مانا بۇ ئۈچ خىل يالغانچىلىق دەپ قاراپ، زاھىردا بۇ يالغانچىلىق، ئەمەلىيەتتە ئۇنداقچۇ ئەمەس. مەسىلەن، سارىنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىيەتتە ئايال بولسىمۇ، يەنە بىرسى قېرىندىشىم دېگەن ئۆزى دىنىي تەرەپتە قېرىنداش دېگەن گەپ. بۇ خاتا ئەمەس. ئەمما پەيغەمبەرگە نىسبەتەن مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزى يالغان دەپ بىلىپ قېلىپ، شۇڭا مەن ئۇنى، مەن ئاللانىڭ ئالدىغا مەن بارالمايمەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ۋەلىكىن كېلىڭ دېسە، مۇسانىڭ قېشىغا كېلىڭلار. كى ئۇ نېمە ئىدى ئۇ؟ بىر بەندە ئىدىكى، ئۇنىڭغا ئاللا تائالا تەۋراتنى بەرگەن، ئۇنىڭغا ئاللا تائالا ئۆزىچۇ بىۋاسىتە مانا گەپ قىلغان ۋە ئۇنى مانا ئاللا تائالا مانا پىچىرلاش، يەنى گەپ قىلىش جەھەتتە ئۆزىگىچۇ يېقىن قىلغان. مانا ئالاھىدە ئىمتىيازى بار مۇسانىڭ. شۇ يەرگە بېرىڭلار دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن بۇلار مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. مۇسا ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دەيدۇ، ئىننى لەستۇ ھۇناكۇم. جەزمەن مەن ئەمەسمەن. مەن ئاشۇ جايدا سىلى ئەمەس. يەنى سىلىدەكچۇ ئەمەس. سىلىدەك پاكىز، ھېچقانداق گۇناھ، ھازىر ئەمدى سوتنى تۈگىتىپ، ھەممىنى قىلىپ، پاكىز بولدۇڭ، جەننەتكە كىرىمىز دەپ ھازىر ساقلاپ قويدى ئۇنى. مەن ئۇنچىلاچۇ ئەمەس، ئۇنداق لايىقچۇ ئەمەس. دەپ، ئاندىن كېيىن ئەسلەيدۇ، دەيدۇ مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يەتكەن بىر خاتالىقى بار، قىلىپ قويغان، بۇنى ئەسلەيدۇ. ئۇ قاتى مۇسا ئەلەيھىسسالامنىڭ بىر نەپسىنى ئۆلتۈرۈشتى. بىر جاننى بىكاردىن بىكار، مىسىرنىڭكى ئۆزىدە بىر قىبتىي بىلەن يەھۇدىي ئۇرۇشۇپ قالغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاشۇ يەردىكى يەھۇدىي قوپۇپ، ۋوي مۇسا، ما قىبتىي مېنى ئۇرۇۋاتىدۇ قىلىۋاتقاندىكىن، شۇنى بېرىپ ئاپىرىپ، مۇشۇ بىلەنمۇ بىلمەي ئىككىنى ئۇرۇپ ئۆلتۈرۈپ قويدى. شۇنى دەۋاتىدۇ ئەمدى. ۋەلىكىن، مۇشۇنى قىلدىم دەيدۇ. ۋەلىكىن كەلگىنى كېڭىسىلا ئىسانىڭكىگە ئاللانىڭ بەندىسى ئىدى. يەنى ئاللانىڭ بەندىسى، ئەلچىسى ۋە ئاللانىڭكى روھى. يەنى ئاللا تەرەپتىن كەلگەن روھ بولغاندىكىن، يەنى ئاللا تائالانىڭ كەلىمىسىكى، ئاللا تائالا نېمە دېگەن؟ كۇن دېگەن بىر سۆزى بار. مانا شۇ سۆزنىڭكى بىۋاسىتە بولۇشىنىڭ سەۋەبىدىن ئىسا ئەلەيھىسسالام مانا ئاتىسىز ۋۇجۇدقا كەلگەن. ئانداق بولغاندا شۇ يەرگە كېلىڭ، ئالاھىدە ئىمتىياز بار بۇ ئادەمنى دېگەندىكىن، دېدى پەيغەمبەر. ئۇنىڭدىكى ئۇلار ئىسا ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. ئىسا ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ دەيدىكى ئۇلار، دېگەندىكىن، ئۇ چاغدا ئىسا ئەلەيھىسسالام دەيدىكى، لەستە ھۇناكۇم دەيدۇ. ئەمەسمەن، شۇ جايدا سىلى ئەمەس. يەنى سىلىگە ئوخشاشچۇ ئەمەس. مەن پاكىز ئەمەس. مېنىڭ ئازراق بىر خاتالىقىم بار دېمەكچى. ۋەلىكىن كېلىڭلار سىلەر مۇھەممەد ئەكە. كېلىڭلىكى ئۇ بىر بەندە ئىدى. ئاللا تائالا ئۇنىڭ ئۈچۈن ئىلگەركى گۇناھنى ۋە كېيىنكى گۇناھنى ھەممىنى مەغپىرەت قىلىۋاتقان مۇھەممەدنىڭ قېشىغا كېلىڭلار دەيدۇ. ئاندىن كېيىن ئۇلار مېنىڭ قېشىمغا كېلىدۇ. مېنىڭ قېشىمغا كەلگەندىن كېيىن مەندىن ئىزىن سورايدۇ. مەن ئىزىن سورايمەن. ئاندىن كېيىن مېنىڭ رەببىمدىن، رەببىمنىڭكى دارىدا. يەنى رەببىمنىڭكى دارى دېگەن رەببىمنىڭ جەننىتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى دارنىڭكى باشقا ئاشۇ بىر ئويلىۋات دەيدۇ، بۇ ئاللا تائالا بۇ ھېلىقى بۇ جىسىم نېمە ئەمەس. ئەمدى بۇ يەردە ھېلىقى مەسچىتنىڭ ئۆزىنى، جەننەتنىڭ ئۆزىنى جەننەتۇ سالام دەيدىغان ئىش بار. جەننەتۇ سالام دېگەن سالام تائالانىڭ جەننىتى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئاللاغا مەنسۇپ بولغان بىر ئۆيدە، يەنى ئاللاغا مەنسۇپ بولغان بىر ئۆينىڭكى ئۆزىدە مېنىڭ رەببىمدىن مەن نېمە قىلىمەن؟ شۇ يەردىنچۇ ئىزىن سورايمەن. مەن ئىزىن سورايمەن دەيدۇ ئەمدى. ئىزىن سورىغاندىن كېيىن ماڭا ئىزىن بېرىدۇ. شۇ شاپائەت قىلىشقا ماڭا نېمە بېرىدۇ؟ ئىزنىچۇ بېرىدۇ. پەس قاچانكى كۆرسەم مەن ئاللا تائالانى، مەن رەب تائالانى كۆرسەم، مەن مېنى چۈشىمەن سەجدە قىلغان ھالەتتە. سەجدە قىلىپچۇ، سەجدە قىلىمەن. ئاندىن كېيىن تەرك ئېتىدۇ ئاللا تائالا مېنى مادامىكى خالىغان مۇددەتتە ئاللا تائالا شۇكى مېنى تەرك ئەتكەن. يەنى سەجدە قانچىلىك ئاللا خالىغان مۇددەتتە مەن ئۇنى سەجدە قىلىپ تۇرىمەن. ئۇندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ارفع محمد وقل تسمع واشفع تشفع وسل تعط دەيدۇ. كۆتەر مۇھەممەد بېشىڭنى. دە، دەيدۇ. دە، تسمع، ئاڭلىنىسەن. يەنى دە، سېنىڭ گېپىڭنى مەن ئاڭلايمەن. واشفع تشفع. شاپائەت تەلەپ قىل، شاپائىتىڭ قوبۇل قىلىنىسەن. ۋە سورا، بېرىلىسەن ئۇ نەرسىنى، دەيدۇ. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر، ئۇندىن كېيىن مەن بېشىمنى كۆتۈرىمەن. كۆتۈرۈپ، ئاندىن كېيىن مېنىڭكى رەببىمغا بىر سانا بىلەنچۇ ھەمد ئېيتىمەن. ۋە بىر ھەمدىنىكى ئۆگىتىدۇ ئاللا ماڭا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆگەتكەن بىر ھەمدىنى، ماختاش بىر سىيغىسى سۆزى بار. مەن ئۇنىچۇ ئۇ يەردە دەيمەن. ئاندىن كېيىن شاپائەت تەلەپ قىلىمەن ئاللا تائالادىن. شاپائەت تەلەپ قىلغاندىن كېيىن ماقۇل دەپ، مانا چېگرا بەكىتىپ بەردى مەن ئۈچۈن بىر چېگرىنى. مەن شاپائەت تەلەپ قىلىمەن دېگەندىكى بىرىنچى قېتىمدا، يەنى مانداق ئىنسانلارغا شاپائەت قىلىۋالغىن. مۇنداق ئىشنى قىل دەپ ئۇنىچۇ ھەد، يەنى چېگرا بەكىتىپ بەردى. شۇڭا چىقىرىمەن دەيدۇ. يەنى شۇ ھەد بەكىتىپ بەرگەن ئىنسانلارنى، يەنى چىقىرىمەن ئۇلارنى نەدىن؟ دوزاخقا چىقىرىپ، ئۇلارنى جەننەتكە كىرگۈزىمەن. بۇ بىر. ئاندىن كېيىن يەنە مەن ئىككىنچى قاتار. ئىككىنچى قاتار يەنە مەن. يەنە ئىزىن سورايمەن مېنىڭ رەببىمدىن ئۆزىنىڭكى دارىدا. يەنى رەببىمنىڭكى جەننىتىدە. يەنى جەننەتكە، يەنى شۇ جەننەتتە، يەنى ئۇ يەردە بىزنىڭ كىرىدىغان مەقسىتىمىز جەننەتكە كىرىش ھەققىدە مەن نېمە قىلىمەن؟ يەنى ئىزىن ئۈچۈن سورايمەن. يەنى ئۈممەتلىرىمنىڭ دېگەن بىر گەپ. شۇنىڭ بىلەن ماڭا شۇ شاپائەت قىلىش ھەققىدە نېمە بېرىدۇ؟ رۇخسەت بېرىلىدۇ. بەس قاچانكى شۇ رەب تائالانى كۆرسەم، مەن يەنە سەجدە قىلىمەن دەيدۇ. سەجدىگە دۈم چۈشىمەن. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا شۇ سەجدىدە مېنى تەرك ئەتكەن، خالىغان مۇددەتتە سەجدىدە مېنى نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىدۇ. يەنى سەجدە قىلىمەن خالىغان مۇددەتتە. ئاندىن كېيىن ئاللا تائالا دەيدۇكى، ارفع دەيدۇ. كۆتەر، مۇھەممەد دەيدۇ. ۋە دە، گېپىڭنى ئاڭلىنىسەن. شاپائەت تەلەپ قىل، شاپائەت قوبۇل قىلىنىسەن. سورا، ئۇنىچۇ بېرىلىسەن. يەنى بېرىدۇ ئاللا تائالا دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئۇندىن كېيىن مەن بېشىمنى كۆتۈرىمەن. بەس ئاللا تائالا مېنىڭ رەببىم تائالاغا بىر سانا ئېيتىمەن، سانا ئېيتىمەن ۋە بىر ھەمدىنى ئېيتىمەنكى، ئۇ ئاللا ماڭىچۇ ئۆگەتكەن بىر ھەمدىنىچۇ ئاللاغىچۇ ئېيتىمەن. ئاندىن كېيىن شاپائەت قىلىمەن. شاپائەت قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئۈچۈن يەنە بۇ ئىككىنچى قېتىمدىمۇ يەنە بىر چېگرا بەكىتىپ بېرىدۇ. فيحد لي حدا. بىر چېگرا بەكىتىپ بېرىدۇ ئۇ ئاللا مەن ئۈچۈن بىر چېگرىنى. مانا سەن ما خىلدىكى ئىنسان، مانداق ئىنسانلارنى سەن ئۇنى جەم قىلىۋالغىن، قۇتۇلدۇرۇۋال دەيدۇ. ھە ماقۇل دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھە ماقۇل دەپ شاپائەت تەلەپ قىلىپ، ئۇ چاغنى ئاللا ماقۇل دېگەندە ئۇ چاغ چىقىرىمەن. يەنى ئۇلارنى دوزاختىن چىقىرىپ جەننەتكىچۇ ئەكىرىمەن. بۇ ئىككىنچىسى. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم يەنە يانىمەن. ئۈچىنچى قېتىم يانغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە مېنىڭ رەببىمدىن، يەنى شۇ رەببىمنىڭكى دارىسسالام، يەنى ھويلىسى بولغان جەننەت. جەننەت ھەققىدە مەن نېمە قىلىمەن؟ ئىزىن ئۈچۈن سورايمەن. يەنى ئۇنىڭدىن كېيىن مەن ئۈچۈن شۇ مانا بۇ شاپائەت نېمە قىلىشقا ماڭا رۇخسەتچۇ بېرىلىدۇ. رۇخسەت بېرىلگەندىن كېيىن، مەن قاچانكى ئۇ رەب تائالانى كۆرسەم، يەنە سەجدە قىلىمەن، سەجدە قىلىشقا چۈشىمەن. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا مېنى خالىغان مۇددەتتە شۇكى تەرك ئەتكەن مۇددەتتە قاچانلا خالايدۇ، مەن ئۇ چاغدا ئاللاغا سەجدە قىلىپ تۇرىمەن. ئاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ارفع مۇھەممەد، كۆتەر بېشىڭنى، مۇھەممەد، ھەي مۇھەممەد، دە، ئاڭلىنىسەن، شاپائەت قىل، شاپائەت قىلىنىسەن، سورا، بېرىلىسەن، دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئۇندىكى بېشىمنى كۆتۈرىمەن، شۇنىڭ بىلەن بىرلىكتە مېنىڭ رەببىمگە بىر سانا بىلەن مانا سانا ئېيتىمەن ۋە بىر ھەمدە بىلەنكى ئۇنى ماڭىچۇ ئۆگىتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دىلىمغا سېلىپ. مەن بۇنىدا ھەمدە ئېيتىمەن. ئاندىن كېيىن شاپائەت تەلەپ قىلىمەن. شاپائەت قىلىمەن دەيدۇ. شاپائەت قىلغاندىن كېيىن شۇ بىلەن مانا بۇ ياكى شاپائەت تەلەپ قىلىمەن. شۇنىڭ بىلەن چېگرا بەلگىلەپ بېرىدۇ ئاللا تائالا مەن ئۈچۈن بىر چېگرىنى. ھەد قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن چىقىرىمەن، يەنى چىقىرىمەن ئۇلارنى دوزاختىن ۋە ئۇلارنى شۇ جەننەتكە كىرگۈزىمەن. ھەتتاكى قېلىپ قالمايدۇ دوزاختا مەگەر بىر جەزمەن، بىر كىشىكى جەزمەن توختىتىپ قويدى ئۇنى قۇرئان. قۇرئانى كەرىم توختىتىپ قويغان بىر نەچچە كىشىلەر ئۇلا قېلىپ قالىدۇ. يەنى قۇرئانى كەرىم توختىتىپ قالغان كىشىمۇ، يەنى شۇ ئادەمگە دوزاختا مەڭگۈ قېلىش دەيدىغان قۇرئانى كەرىمنىڭكى بىر ھۆكمى بار. ئۇ قاۋۇ كاپىر، مۇناپىق. مانا بۇ ئادەملا قېلىپ قالىدۇ. بۇ ئادەملا شۇ قېلىپ قالىدۇ. ئاندىن تىلاۋەت قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئايەتتىكى «عسى أن يبعثك ربك مقاما محمودا» دېگەن ئايەت شۇ ئوقۇدى. يەنى، ئۈمىدكى ساڭا سېنىڭ رەببىڭ بىر ماختالغان بىر جاينى ئاللا تائالا ساڭا ئەۋەتىشى مۇمكىن. ئەۋەتىدۇ بەلكىم. دېگەندىكى بۇ يەردە ماقام مەھمۇد مۇشۇ نېمە؟ شاپائەت مەيدانى. يەنى شاپائەت ماقامى شۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى مۇشۇ ماقامىكى مەھمۇد ئىدى، ئۇنى سىلىنىڭكى ياكى بولمايدۇ مۇشۇ راۋى، ئەبۇ ھۇرەيرە. مەن مۇشۇ ماقام مەھمۇد ئايەتتىكى، ئۇنى سىلىنىڭكى پەيغەمبەرنىڭ نېمە قىلغان، ۋەدە قىلغان ماقام مەھمۇد مۇشۇ. دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى يەنە شۇ ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلغان، يەنە بىر ھەدىستە، يەنە شۇ ھەدىسنىڭكى يەنە داۋامى بولىدۇ. يەنى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. دېدى ئەنەس، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى قىيامەت كۈنى بولسا، مانا دولقۇنلىنىدۇ ئادەملەر، ئۇلارنىڭكى بەزى ئىچىدە نېمە بولىدۇ؟ مانا مەۋج، يەنى پوت-پاراق بولىدۇ. يەنى پوت-پاراق بولىدۇكى، ئىنسانلارنىڭ بەزى پوت-پاراق بولۇپ، بىز ئاشۇنداق مەۋج دېگەن دولقۇنلىنىپ، دولقۇندەك، دېڭىز دولقۇنى ئويزىگە، مايزىگە مۇشۇنداق مېڭىپ كېلىدۇ دەيدۇ مەھشەرگاھنىڭ ئۆزىدە. شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ھەدىس قىسقىراقكەن. بۇلار ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دەيدىكى ئۇلار، «اشفع إلى ربك.» سېنىڭكى رەببىڭگە بىر شاپائەت قىلىۋالغىن بىزنى، دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ شۇ ئادەم ئەلەيھىسسالام، «لست لها.» ئەمەسمەن، بۇ شاپائەتكە مەن ئەمەسمەن. يەنى مەن لايىق ئەمەس. ۋەلىكىن سىلەر ئۆزەڭ لازىم تۇتۇڭلار، ئىبراھىمنى لازىم تۇتۇڭلار، دەيدۇ. مانا ئەمدى نۇھ ئەمەسكەن، ئادەم ئەلەيھىسسالام كېيىنلا ئاندىن كېيىن ئىبراھىم رىۋايەتكەن. ئانىڭدا نۇھ ئەلەيھىسسالام بار، نۇھ ئەلەيھىسسالامدىن كېيىن ئاندىن ئىبراھىم كەلدى. ئوخشىمايدىغان تەرىپى شۇ. چۈنكى ئۇ، ئىبراھىم خەلىلۇر راھماندۇر، دەيدۇ. دېگەندىكىن ناماقۇل دەپ بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكەن، «لست لها.» مەن بۇ شاپائەتكە لايىق ئەمەس، دەيدۇ. ۋەلىكىن سىلەر لازىم تۇتۇڭلار ئۆزۈڭلارگە ئىسانى. چۈنكى بۇ ئىسا ئاللانىڭكى. ھە، لايىق ئەمەس دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام. لېكىن ئۆزۈڭ لازىم مۇسانى، چۈنكى مۇسا ئاللانىڭكى كەلىمىسىدۇر. يەنى ئاللا تائالا ئۇ زاتقا بىۋاسىتە گەپ قىلغان بىر كىشىسىدۇر، دەيدۇ. ئەمما ئاقىل دەپ ئۇلار مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندە مۇسا ئەلەيھىسسالام دەيدىكەن، «لست لها.» ئەمەسمەن، بۇ ئىشقا مەن ئۆزۈم لايىق ئەمەس. لېكىن ئۆزۈڭ لازىم تۇتۇڭ ئىسانى. چۈنكى ئىسا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر جان ۋە ئاللانىڭكى كۇن دېگەن سۆزدىن بولغان بىر نېمە ئۇ؟ ئاتىسى بىر مەخلۇق، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ئىسا ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ئىسا ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن ئىسا ئەلەيھىسسالام دەيدۇكى، «لست لها.» مەن بۇ شاپائەت قىلىش مەن لايىق ئەمەس. لېكىن ئۆزۈڭ لازىم تۇتۇڭ مۇھەممەدنى دەيدۇ. ئاندىن كېيىن ئۇلار ماڭا كەلدى، كەلگەندىن كېيىن دەيمەن، «أنا لها.» مەن بۇ شاپائەت قىلىش مەن لايىق، دەيمەن. ئاندىن كېيىن رۇخسەت سورايمەن مېنىڭ رەببىمدىن. رۇخسەت سورىغاندىن كېيىن ماڭا رۇخسەت بېرىلىدۇ ۋە ماڭا ئىلھام قىلىدۇ ئاللا تائالا بىر مۇنچە ھەمدە ئېيتىدىغان سۆزلەرنىكى مەن ئۇنى ئاللاغا شۇنىڭ بىلەن نېمە قىلىدىغان، ھەمدە ئېيتىدىغان بىر قانچە سۆزنى ئاللا ماڭا ئىلھام قىلىدۇ. كۆڭلۈمگە سالىدۇكەن. مانا ھازىر بولمايدۇ، بۇ ھەمدىنىڭ ئۆزى ماڭا ھازىر. ما دۇنيادا ھازىر ئەمەس، ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىر بولغان بىر نەچچە ھەمدە ئېيتىدىغان سىيغا سۆزلەر بار. شۇ چاغدا ئۇنىچۇ ھەمدە ئېيتىمەن. شۇنىڭ بىلەن بۇنى ئېلان قىلغاندىكىن بۇنىڭ بىلەن ئاللا تائالاغا شۇ ھەمدلەر بىلەن ھەمدچۇ ئېيتىمەن. ۋە سەجدە قىلىمەن، يىقىلىمەن ئاللا تائالا ئۈچۈن سەجدە قىلغان ھالەتتە. يىقىلىمەن. بەس دەيدۇ ئاللا تائالا، يا مۇھەممەد، بېشىڭنى كۆتەر. دە، گېپىڭ بولسا ئاڭلىنىسەن. سورا، بېرىسەن. شاپائەت قىل، شاپائەت قوبۇل قىلىنىسەن، دەيدۇ. دېگەندىكى دەيمەن، يا رەببى، ھەي رەببى، ئۇممەتى، ئۇممەتى. مېنىڭ ئۇممىتىم ھازىر خەتەر، خەتەر، دەيمەن. دېگەندىكى دېيىلىدۇ، ئىنتەلىق، ماڭ دېيىلىدۇ. مانا قىسقىراق ئەنە. شۇنىڭ بىلەن چىقىرىمەن بۇ دوزاختىن ئانداق بىر كىشىنىڭكى بولدى، ئۇ كىشىنىڭكى قەلبىدە مانا ئىماندىن ئاپىنىڭكى مىقدارىچىلىك ئىمانى بولغان كىشىنىڭ ھەممىنى دوزاختىن چىقىرىۋاتىمەن. مانا دا بىر قاتار، يەنە مۇنداقنى چىقىرىمەن. چىقارغاندىن يەنە بىر قاتار ماڭىمەن دەيدۇ. مېنىپ ئاندىكى قىلىمەن، يەنە يۇقىرىقى ئىشنى، يەنە رۇخسەت سورايمەن، نېمە قىلىمەن. ئاندىن كېيىن يېنىپ كېلىمەن. ئاندىن كېيىن يېنىپ كېلىپ، ئاندىن كېيىن، ئاللا تائالا يەنە بىر مېنى نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن قىلىپ، ئاشۇ ھەمدە ئېيتقان يەنە ھەمدە قىلىپ، ئاندىن كېيىن ئاللاغا شۇ ھەمدىلەرنى شۇ نېمە قىلىمەن، ھەمدە ئېيتىپ ئوقۇيمەن. ئاندىن كېيىن ھەمدە ئوقۇپ بولغاندىن كېيىن ئىككىنچى قاتارغا كېلىپ ئاشۇنداق ئۆگەتكەن نەرسىنى، ئۇنىڭدىن كېيىن ئاللاغا يەنە يىقىلىمەن. سەجدە قىلىپ، دېيىلىدۇ، يا مۇھەممەد، بېشىڭنى كۆتەر. ئاڭلايسىز دە، ئاڭلىنىسىلەر ۋە سوراپ بېرىسەن ئۇ نەرسىنى، دېيىلىدۇ. دېيىلگەندىن كېيىن، ۋە شاپائەت تەلەپ قىل، ۋە شاپائەت قوبۇل قىلىنىسەن. دېگەندىن كېيىن دەيمەن، يا رەببى، ئۇممەتى، ئۇممەتى، دەيمەن. دېگەندىن كېيىن دېيىلىدۇ، ئۇنداق بولسا ماڭ. ھاماقۇ شاپائىتىنى قوبۇل قىلسۇن، ئۈممىتى ئىكەن دەيدۇ. دېگەندىن كېيىن ھاماقۇ دەپ ماڭىمەن، بەس چىقىرىمەن. ئاندا بىر كىشىنىڭكى، ئۇ كىشىنىڭ قەلبىدە قوناقچىلىق ياكى بىر كىشىچىلىك ئىماندىن، قوناقنىڭكى مىقدارى ياكى كىشىنىڭ مىقدارىچىلىك مېنىڭ ئىماندىن بار، شۇ كىشىنىڭكى ئۆزىنى دوزاختىن نېمە قىلىمەن؟ چىقىرىمەن. چىقىرىمەن. يەنە ئۈچىنچى قېتىم يەنە ماڭىمەن. ئۇنىڭدىن كېيىن بېرىپ، يەنە شۇ ئاللانىڭ قېشىغا بېرىپ، يەنە رۇخسەت سوراپ، يەنە مۇشۇنداق شۇ قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بېرىپ، ئەمدى يېنىپ ئاشۇ كېلىپ، ئاندىن كېيىن يانىمەن. ئاللا تائالاغا شۇ ھەمدە بىلەن ئاللاغا نېمە قىلىمەن؟ ھەمدە شۇ ئېيتىمەن. ئاندىن كېيىن ئاللا تائالاغا يەنە بىر ئۈچىنچى قېتىم سەجدە قىلىمەن. سەجدە قىلدۇق دېيىلدى، يا مۇھەممەد، كۆتەر بېشىڭنى دەيدۇ. كۆتەر بېشىڭنى دە، ئاڭلىنىسەن. سورا، ئۇ نەرسىنى بېرىسەن. شاپائەت قىل، شاپائەت قوبۇل قىلىنىسەن. دېيىلىدۇ. دېگەندىكىن مەن دەيمەن. يا رەببى، ئۇممەتى، ئۇممەتى. يەنە مېنىڭ ئۇممىتىم، ئۇممىتىم ھازىر خەتەر ئەھۋال دوزاخقا كىرىپ قالدى. بۇ قانداق قىلىمىز دەيمەن. دېگەندىكىن دېيىلىدۇ. ئىنتەلىك. ماڭ، چىقارغىن ئاندا بىر كىشىنىڭكى ئۇنىڭكى قەلبىدە ئەدنا، ئەدنا، ئەدنا مىسقال ھەببەتى خەردەلى مىن ئىمانى. مانا ئىماننىڭكى مۇشۇ كىچىكچىلىك، مانا تېرىقچىلىق دەيلى، تېرىقنىڭكى دېنىچىلىك، مانا ئىماندىن، تېرىقنىڭكى مىقدارىچىلىك ئەڭ ئۇنىڭدىن تۆۋەن، ئۇنىڭدىن تۆۋەن، ئاش مىقدارىدىن تۆۋەن، ئۇنىڭ مىقدارىدىن تۆۋەن، ئاشۇنداق بىر ئىمان بولۇپ قالسا، تېرىقتىنمۇ كىچىك، ئۇنىڭدىنمۇ كىچىك، ئۇنىڭدىنمۇ كىچىك، ئاشۇنداق بىر ئىمان بولۇپ قالسا، سەن ئۇنى چىقار، دەيدۇ. مانا مەن ئۇ ئادەمنى مانا دوزاختىن چىقىرىمەن. چىقارغاندىن كېيىن يەنە بىر قاتار ماڭىمەن دەيدۇ. يەنە قىلىمەن دەيدۇ. بېرىپ رۇخسەت سوراپ بۇ ئىشنى قىلىمەن. ئاندىن كېيىن مەن تۆتىنچى قېتىم يەنە يېنىپ بارىمەن دەيدۇ. شۇڭا ئاللا تائالاغا، شۇ ئاللا تائالا ماڭا ئۆگەتكەن ئاشۇ ھەمدىنى، يەنى تەلىم بەرگەن ھەمدىنى ئۆزىنى ھەمدە ئېيتىمەن. ئاندىن كېيىن ئاللاغا سەجدە قىلىپ قىلىمەن دېيىلىدۇ. يا مۇھەممەد، كۆتەر بېشىڭنى دەيدۇ. ۋە دە ئاڭلىسا، سوراپ بېرىسەن، شاپائەت قىل، شاپائەت قوبۇل قىلىسەن دېيىلىدۇ. دېگەندىكى دەيمەن، يا رەببى، رۇخسەت بەرسە ماڭا. ئاندا بىر كىشىدىكى دېدى، لا ئىلاھە ئىللاللا دېگەن كىشىنىڭكى ھەققىدە ماڭا رۇخسەت بەرسە. شۇ ئادەمنىمۇ مەن دوزاخقا كىرىپ كەتتى، ئەمىلى يوق بۇ ئادەملەرنىڭ، مەن دوزاختىن ئەچىقىۋالا، ئاغزى دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن مېنى دەيدۇ ئاللا تائالا، لەيسە زالىكە لەك. ئەمەس، بۇ ئىش سەن ئۈچۈن ئەمەس. سېنىڭ ئىشىڭ ئەمەس بۇ. لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپ ئادەمنىڭ ئۆزى دوزاختىن چىقىرىدىغان ئىش سېنىڭ ئىشىڭ ئەمەس. ۋەلىكىن مېنىڭ ئىززىتىم، بۈيۈكلۈكۈم، چوڭلۇقۇم، كاتتىلىقىم بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن چىقىرىمەن شۇ دوزاختىن ئانداق بىر كىشىنىكى، لا ئىلاھە ئىللاللا دېگەن كىشىنى مەن چىقىرىمەن، سەن چىقالمايسەن. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شاپائەت قىلىشنىڭكى نېمىسى مانا مۇشۇ، مۇشۇ ئەمدى. ئەڭ مۇھىم، دوزاختىن چىقىرىش. مۇشۇ ھەدىستە سابىت بولغان. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا، مۇشۇ نېمىچىلىك تېرىق، تېرىقتىن بىر كىچىك ئىمان بولغان ئادەمنىڭ ھەممىسى چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەم ئاغزىدا مۇشۇنداق رەسمىي قەلبى تەستىق قىلىپ بولسىمۇ، مۇشۇ ئاغزىدا ئاشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇ رەسۇلۇللا دېگەن كىشىنىڭكى ئۆزىنىمۇ ئاللا ئۇ دوزاختا مەڭگۈ قالدۇرماي، يەنى چىقىرىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى مەڭگۈ قالمايدۇ. مانا شۇ بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. بىر ئادەم گۇناھ كەبىرە قىلىپ قالغان بولسا، دوزاخ كىرىدۇ مەلۇم مۇددەت. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ جازاسى تۈگىتىپ يا شاپائەتكە ئېرىشىپ قېلىپ قالسا، ئۇ چاغ ئۆزىدە ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم مانا جەننەتكە نېمە قىلغان گەپ، كىرىدىغان گەپ. جەننەتتە بۇ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ھەرگىز ئەبەدۇل ئەبەدچۇ قالمايدۇ. يا مۇرتەد ياكى مۇناپىق بولمىسا، كاپىرلىقى زادى قالىدۇ، ئۇنىڭ نېمە يوق. مانا بۇ. مانا بىزمۇ ئاللا تائالا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شاپائىتىگە نائىل بولۇشقا، مانا بۇ ھېسابسىز، يەنى ئازابسىز شاپائەتكە نائىل بولۇشقا، مانا ئاللا تائالا ۋە ئۇنىڭ شاپائەتلىرىگە نائىل بولۇشقا ئاللا تائالا قوبۇل قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.